عليكم ورحمة الله وبركاته أعزائي متابعين قناة تعليم أنفو. اليوم إن شاء الله غادي نشوفوا واحد الفيديو جديد pour les élèves du tronc commun. أول فيديو اللي كيتعلق بالإلكتريسيتي اللي هو لو كورون إلكتريك كونتيني. هذا الدرس هذا ديجا شفناه في البروميير أني كوليج ودابا غنشوفوا كيلكو نوفو نوسيون اللي ما عندهم حتى شي علاقة بداك الشيء اللي شفناه في البروميير كوليج ولكن كيبقاو دي نوسيون دائما غنبقاو نستعملوهم اشاك فوا كنهضرو على لو كورون إلكتريك كونتيني. على بركة الله نبداو لو كورون ديالنا. Donc là, il y a le courant électrique continu, électrisation par frottement. Selon l'électrisation par frottement. Maintenant, on va faire le coulna. Quand je dois mettre le marqueur ou le stylo, on va faire le frasma. Et on va faire le frasma. Et on va faire le frasma. Hadouk les électrons qui sont frasés, ils ont été transportés vers le marqueur. Ou là où des charges, le marqueur a capté les charges, ou là a gagné des électrons. L'ardal est excessif des électrons, ou là chargé maintenant négativement. Ou bien, il y a un peu de chargé positivement, et il y a une attraction. Donc, là, automatiquement, il a gagné des électrons, chargé, donc les électrons qui ont fait un peu. Donc, on voit que le cheveu a perdu des électrons. Donc, le marqueur a été chargé négativement, ça veut dire des électrons. Ou le cheveu n'a pas des électrons, il est positivement, ça veut dire qu'on n'a pas des électrons. Le noyau, les électrons, numéro atomique, ça n'a rien à voir. Je trouve pas le nombre des électrons ou le nombre des électrons électriques. Donc, électrisation par frottement, ça veut dire quoi? On a une expérience. On électrise une baguette. Il y a une électrisation en ébonite. Par frottement, comme une peau de chat, le gel bien le prêt. On électrolyse une baguette en verre. Par frottement contre un morceau de soie, de haja afra, de mitad afra. Donc je vous donne un peu de mitad. Donc, on a une baguette en verre, ce sont des deux baguettes en verre. On a une répulsion, de tanafo. Clair? Donc, on a une chef de jiha, On a une répulsion. Et dans le cas de l'année, on a une attraction, une tajadou. يعني هذا الليبوليت مشى عند واحد لا باغيت اون فير دونك وقعت هنايا واحد لا ريبولسيون واحد تجاذب دونك هنايا كاين اتراكسيون وكاين هنايا ريبولسيون تنافر تنافر وهنايا تجاذب دونك شنو وقع هنايا وقع تنافر وتجاذب يعني كاين اما دو شارج اوبوزي ou là, on a des mêmes charges. Clair? Il m'a qui ont aujourd'hui les charges opposées, il n'a qui ont pas. Il m'a que ça va former le tajadou. Alors là, qui ont des charges identiques, il n'a pas qui ont pas le tajadou, alors là, ça va former. Donc, deux espèces électriciques. Je n'en parle. On peut donc déduire qu'il existe deux sortes d'électricité. La première, par convention, l'électricité qui apparaît sur le bâton, il y a les deux bâtons, il y a les bêches, bâton en vert, le bâton en vert. Ouais. Notez positivement, ils vont charger positivement. Et celle qui apparaît sur le bâton en ébonite, qui vont charger négativement. Donc, alors, même qui vont avoir de la charge, il y a positive, mais une charge négative, qui ont pas de TGM. Clair? Mais qui ont deux charges différentes. Ou les qui ont les mêmes charges, mais qui ont des charges différentes. Donc, il y a deux charges identiques, ça veut dire qu'il y a une charge. Il y a deux charges différentes qui ont l'attraction, les lois, à tes jeunes. Remarque, deux corps chargés d'électricité, même si, qui ont la répulsion et l'autre. تكون لاتراكسيون، نشوف بسرعة لأنه
هادشي يعني نوسيون دو باز صافي ناتور دو كورون الكتريك طبيعه ديال واحد دو كورون الكتريك فوالا نعرفوا انه عندنا هنايا جينيراتور جينيراتور دائما كيكون شارجي بوزيتيفمون يعني في البول بوزيتيف وكيكون عندنا هنايا لو بول نيجاتيف شنو اللي لاحظنا هنايا لاحظنا انه لو كورون معروف من في الاولى اعدادي ما كنقول لكم ديروا لنا لو سون كونفونسيونيل ديال لو كورون كتربطوا ليا من لو بلوس فيغ لو موان هنا شنو لاحظنا لاحظنا بصح ان لو كورون كيمشينا من لو بلوس فيغ لو موان ولكن لاحظنا ان لا شارج كتمشي العكس كتمشي لنا من النيجاتيف فيغ لو بوزيتيف دونك ديما ردوا البال هذه القضيه هذه انه لا شارج ديال لي زيليكترون كتعاكس لينا لو سونس كونفونسيونيل دو كورون الا كان لو سونس ديال كورون غادي هكا لا شارج غادا هكا الا كانت لا شارج غادا هكا لو كورون لانتونسيتي دو كورون غادا لو سونس ان مثلا ابخي Dans les métaux, les électrons libres, yani les électrons qui sont libres, qui sont attachés, se déplacent, ils circulent de la borne moins vers la borne yani plus. Yani, ce sont des charges des électrons qui sont le moins le plus. Voilà, à l'extérieur du générateur, ce mouvement des électrons constitue un courant électrique. C'est-à-dire que le mouvement, c'est un courant électrique. Le sens dialogue qui est positif vers le négatif. Nature du courant électrique, c'est-à-dire qu'il y a un générateur. Le courant d'aïman vient de Kinshina, mais le plus et le moins. Mais il n'y a pas de halal. Les électrons ou la charge que nous sommes le moins vers le plus. Aïe, aïe, je vais dire, je vais dire les matériaux. Je vais dire le mélange des électrolytes. Le mélange des électrolytes et je vais dire les matériaux. Le matériel lourd, je vais dire un smio. Un smio, le permanganate de potassium. Au Canada, on a déjà le permanganate de potassium qui coûte K plus. En dilution qui compte K plus ou qui compte Mn au 4 au moins. Ou l'élément tiré au Cu de plus est au 4 de moins. L'élément tiré au Cu de plus est au 4 de moins. Alors, et d'ailleurs, au cas où le changement d'IL. واحد شونجمون ديال لو سون دونك شكون غيدفع لينا كيدفع لينا الكا ام ان ام ان او 4 موا الام ان او 4 موا مع شنو مع سي اي دو بلس دونك سي اي دو بلس غيمشي لنا فيها لو بلس دونك هاد سي اي دو بلس كيكون هنا كيمشي لنا لهنايا والام ان او 4 موا كيمشي لنا فيها لو بور نيجاتيف دونك كل واحد على حسب لاسين ديالو اللي عنده بوزيتيف كيمشي لنا البوزيتيف ديال البورن ديال الجينيراتور بوزيتيف واللي عنده نيجاتيف كيمشي لنا البورن ديال الجينيراتور اللي هو نيجاتيف فوالا دونك ان الكتروليت il n'y a pas d'électron libre في الكتروليت ما كاينش واحد الكترون كيبقى داير ضروري يعني كيتكونسوم La circulation des courants électriques est expliquée par un double de déplacement, il y a un qui est GA, un qui est autre place, vers l'électrode reliée à la borne négative de la pile appelée cathode. Il y a une borne négative de la pile qui est cathode. Clair? Ou l'anode, il y a une borne positive de la pile. Voilà, donc le cathode, ou le bord négatif, ou l'anode, il y a le bord positif. Donc, en tout cas, ce sont des notions. Il y a des rappelons, on savait, mais qu'est-ce que je le contrôle continu, mais au moins, ce sont des notions de base. C'est le colon, mais alors, c'est même leur erreur. Donc, on a les cations, ce sont des cations, et atomes. Gagne des électrons qui sont anion ou un atome perd des électrons qui sont cation, comme dire le CU de plus. Troisième année collège.
se déplace dans le sens conventionnel du courant, il y a des kimchina, mais le plus le moins, ou les anions kimchina, le moins vers le plus. L'intensité du courant électrique. Mais l'intensité du courant électrique, khasna, nhsbou la charge, le courant. Donc, on a qui parlé de la quantité d'électricité. La quantité d'électricité. Ou le troisième année collège, je suis là. كلاه وقلنا ان النوايو زد ديالها ما كتبدلش هادو عندهم علاقه بلي زاتوم اي ايون حنا ما كنخدموش بلي زاتوم اي ايون كنخدمو بدي زوبجي مثلا الماركو سي ان اوبجي هو فيه دي موليكول وهاد لي موليكول فيهم دي فيهم دي زاتوم وفيهم يعني دي زيون باغ اكزومبل الا مشاو توقع لهم واحد لا رياكسيون كيميك مي ما كنخدموش بلي زاتوم اي ايون كلاه كنخدمو ان اوبجي دونك زاد ما كتبقاش كنضربو عليها يعني ما كتبقاش شي حاجه سميتها زاد كتولي بلاصتها ان وان هو لو نومبر فقط سي ان نومبر سي ان نومبر دي زيليكترون اكتسب 10 صافي دير ان ايتيغال 10 فقد 10 صافي دير ان ايتيغال 10 اسكو سي كلاه دونك هادشي اللي غادي نشوفو غنقولو انه كي شنو عندكم كتساوي هي ان فوا او Ça veut dire peut-être que ça sera positif, ça sera négatif. E déjà, je suis là. Il est en couleur, il y a 1,6 10 à la puissance moins 19. Il y a une charge et un montant. Donc voilà. Donc il y a un chouchou FG. Donc on ne va pas prendre en considération les éléments. Donc là, concernant les atomes et ions. Donc la relation entre les gita, il y a Heli. Donc, la quantité d'électricité se transporte par un courant électrique correspond à un nombre n, Z, lié numéro atomique, ou n, ou Q, que ça veut n fois. Donc, ça sera positif, ou ça sera la valeur est négative. Donc, je n'ai rien Q, il y a la quantité d'électricité, ou n, ou le nombre des électrons, ou E, il a pris en charge élémentaire. Il a pris en charge élémentaire. Pas parce qu'on a un n. فقط وكنخليو او كيف ما هي بغيناها اون كولون كنعوضو او بهذه كنحيدوها وكنديرو بلاصه 1,6 10 على بيسونس موان 19 كولون مثلا انتونسيتي دو كورون اي دونك هنايا بغينا نحسبو الانتونسيتي دو كورون الكتريك هادي شتي شفنا تروازيام بليتو بروميير اني كولج دونك باش نحسبو الانتونسيتي دو كورون الكتريك à travers واحد le conducteur, il y a la quantité d'électricité Q. Donc, je lui ai intensité. L'intensité, il y a la charge d'électricité, c'est parce que moi, il y a un temps déterminé. Maintenant, il y a l'intensité du courant, il y a 20 secondes ou 10 secondes. Donc, je te dis que la charge, l'idée est là. Il y a les fils de connexion là-là. وكنقسموها على الوقت اللي استغرقت في ديك المده المعينه دونك هي ديتا تي او لا تي لا شارج كنكونو ديجا حسبناها والفرق في الزمن هي هذا دونك هذا واحد الفيل دو كونيكسيون لا شارج غادا على اليسار شوما هادوما لي سون دي زيليكترون تاع دي لي شارج و لو كورون الكتريك غادي نحو اليمين دائما كيكونوا متعاكسين هنايا كما قلنا لو طون دائما اون سكوند لا كونتيتي كتكون بالكولون او لا كونتيتي بالامبير بعض الوحدات نقدو نستغناو على الطابلو لان الطابلو كيضيع لنا الوقت نعطيوكم جوج ديال الوحدات اللي هما لي ميتيبل ديال الميتيبل ديال الامبير متر و سو ميتيبل ديال الامبير متر دونك عندنا الملي امبير وخصنا نحولوه للامبير ويقدر يكون عندنا ميكرو امبير وخصنا نحولوها للامبير دونك شنو كنديروا ملي يكون عندنا الملي امبير الامبير فقط كنقسموا على 1000
مي كيكون عندنا مثلا 10 ملي امبير وبغينا نحولوها الامبير هاد 10 كنقسموها على اف، ولكن مي كيكون عندنا 10 ميكرو امبير باش نحولوها الامبير ما كنقسموهاش على اف، كنقسموها على واحد لا فالور صغر، يعني نقسموها على مليون. دونك نقسموها على مليون يعني 10 على بيسونس موان 6، كلير؟ نقسموها على مليون. فوالا الملي امبير، الامبير نقسمو على 1000. دونك 1 ملي امبير كتساوي 1 على 1000 امبير. و 1 ميكرو امبير هي 1 على مليون امبير. باش نرجعوها على ايكريتيغ سيونتيفيك، هذه بغينا نرجعوها مثلا ايكريتيغ سيونتيفيك، شنو هي؟ هي واحد مقسوم على 10 اس ماذا؟ 1 2 3، وهذه واحد مقسوم على 10 اس 6. درتو في الرياضيات هذا العدد باش يطلع الفوق كيتبدل له الاشاره ديال الاس، كيولي 10 اس ناقص 3، وهذا الشيء اللي عطيناكم هنا، وهنايا كيولي 10 اس ناقص 6، هذا الشيء اللي عطيناكم هنا. Voilà. Donc, ce sont des unités à revoir. C'est pas la peine de dire l'IA, le tableau de la conversion, au stade de l'IA. Donc, dis 1000 milliampères, ampères, on passe moins à la F, ou 1000 microampères, ampères, on passe moins à la million. Mesure l'intensité du courant électrique. Donc, on mesure l'intensité du courant électrique à l'aide d'un ampèremètre. Ou comme on a l'ampèremètre qui se branche d'aïman en série, qui branche en parallèle. On va se mettre en parallèle pour l'ampèremètre qui colle en série. Bien, la valeur de l'ampèremètre, où est-elle là? Et d'abord, le symbole de l'appareil, elle est qu'on n'aïa le corps, ou qu'est-ce qu'on n'aïa مثلا امبير ا آه. الكور هو واحد الفيل دو كونيكسيون كيكون اتاشي مع الموان ديال الجينيراتور، والأ هو الفيل دو كونيكسيون كيكون اون روج وكيتاتاشا مع البورن بوزيتيف ديال الجينيراتور. دائما ما عمرني ندير الكور في البورن بوزيتيف ديال الجينيراتور، ما عمر دائما البورن كور تكون نيجاتيف والبورن الأ تكون مع البوزيتيف. Mais donc l'ampèremètre se branche en série dans un circuit électrique. Le courant se pénètre dans le borne positif vers le négatif. Alors, on a brina de l'intensité d'elle, le cadre. On a le cadre, brina à l'intensité. Je fais une première collège. Quand on a la relation, la relation est liée C. I كتساوي C fois petit n sur grand n. شنو هو C؟ هو لو كاليبر. وشنو هو لو كاليبر؟ هي واحد لافالور اللي حنا كنختاروها على اساس تكون كبر من لافالور افيشي، ماشي كبر بزاف، هي اكبر قيمه قريبه لافالور افيشي. نعطيكم ان اكزومبل، عندنا ان امبيرمتر لو كادرون افيش واحد لافالور ديال 300 أمبير مثلا، وعندنا دي ديفيرون كاليبر، عندنا الكاليبر ديال 1000 أمبير، وعندنا ديال 100 أمبير، وعندنا مثلا 50 أمبير، وعندنا 10 أمبير. شنو هو الكاليبر اللي خصنا نختارو؟ دائما كيقول لك خصنا نختارو واحد الكاليبر سوبيريور على فالور افيشي. Il est inférieur à la valeur affichée, qu'est-ce qui se passe? Donc, l'aiguille, une fois qu'on démarre, كيمشينا لاكبر قيمه كنلقاو في لو ديبي في اكبر قيمه وكنبدا نديمينيو، نبدا نهبط في لو كالي نهبط حتى نلقى لا فالور شوازي. دونك هنايا لو كالي شوازي 10 نو 10 مصالح، لان 10 صغر من 300، لان خسر لينا الامبير مثلا. نختارو 50 امبير نو، 50 اصغر من 300، 100
Non, أصغر. ألف وي ألف هو لو كالير اللي كبر من 300 وقريبة لها. دونك لو كالير اللي اختاروه هو ألف. هنا عطاونا 3 كالير. وديجا عطيني الكالير اللي غنخدم به هو هذا. السهم هذا كيقول لك أنك غنخدم بهذا لو كالير اللي هي 0.3 أمبير. مازال ما نخدمش بهذا وما نخدمش بهذا. دونك هذا هو لو كالير. ان صغيرة هي هذيك التدريجة اللي كتشير إليها الإبرة هذيك ليكوي فين ما غادا ليكوي هذيك هي ان صغيرة. دونك هنا قلبنا كنلقاو أن ليكوي كاين جوج بعدا جوج ديال لي فالور. لا فالور الأولى عندها علاقة بال بروميير إليمون. هنايا مثلا عندنا ان كتساوي 20 21 22. وهنايا في الكادرون الثاني ولا في لابلاج الثانية نقدر نخدمو بهذا. دونك هنايا ان كتساوي 70 71 72 73. دونك هنايا ان كتساوي 73 وان ماجيسكول هي اخر تدريجة كيشير اليها يعني لابلاج. دونك هنا الى خدمنا بهذا لا بروميير اخر تدريجه هي 30. دونك هنا ان كتساوي 30 والى خدمنا بلا دوزيام ان كتكون هي 100. دونك هنا اون فيغ اون فيت لو كالكول سي لو كالير اللي اختارينا هو هذا كتساوي 0.3. كنضربوها في بوتيتان بوتيتان الى خدمنا في الاولى بوتيتان هي 22 وكنقسموها لاخر تدريجه اللي هي هنايا 30 كتعطينا اون فالور. او بيان غنخدمو بالثانيه 0.3 في لو كاليبر ما عمرو كيتبدل كنضربوه في بوتيتان هي 73 وكنقسموها على اكبر تدريجه ديال الميناء اللي هي 100 وخصنا نحصلوا على لا ميم فالور واليونيتي ديالها هي الامبير. دونك هذا هو يعني الكالكول ديال الانتنسيتي ومن كيعطيونا ان امبير متر انالوجي. ابخي شنو كيقول لك؟ فوالا من بعد ما كنحسبوا لا فالور ديال الانتنسيتي كيقول لك انه لا فالور اي هي سي فوا بوتيتان سور غون تير. نورمالمون خصها تكون غون تير باش ما تبادلناش ما تخلطيناش مع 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 ان. والكالير هو كيكون اون امبير ان يعني لا فالور ان اللي كيبار ليكوي و ان زيرو هي لو نومبر دو ديفيزون ديال لو كادر. كيبقى لينا دابا لانسيرتيتود غولاتيف. كندوزو دابا لانسيرتيتود غولاتيف. شنو هي لانسيرتيتود غولاتيف؟ هي ديك لا فالور ديال دلتا اي كنقسمها على اي كلير. هاد لا فالور ديال دلتا اي اللي خرجت ليا كنقسمها على اي إيه ديجا كنكون خرجها في يعني في التمرين هذا وداك الشيء اللي خرج ليا كنضربو في 100. علاش كنضربو في 100؟ دونك سي ان بورسونتاج خاصو يخرج ليا في بورسونتاج. اما يخرج ليا 3% 2% هنا ما كيعطيناش بورسونتاج كيعطينا اون فالور اللي هي عاليه. هنا خاصو يخرج لي واحد البورسونتاج اللي هي 0.3% 2% 1% اكسيتيرا. دونك هذه هي الانسيرتيتيد غولاتيف. فوالا دونك ابليكاسيون بروبريتي ديال واحد لو كورون الكتريك. عندنا البروبريتي ديال واحد لو كورون الكتريك وعندنا لوا دونيسيتي ديال لو كورون الكتريك. ولوا دونيسيتي هو لا لوا دي نو شفناها في البريميير اني كوليج. شنو هو لوا دي نو؟ هو قانون العقد. قانون العقد شنو خصنا باش يكون قانون العقد؟ خص يكون واحد لو نو وهاد لو نو هو لانترسيكسيون ديال 3 فيل دو كونيكسيون. ثلاثة ديال لي فيل دو كونيكسيون كيتلاقاو. دونك مثلا كيكون عندنا بروميير فيل دو كونيكسيون
deuxième fil de connexion, troisième fil de connexion qui تسمى النود هذا كيتسمى عقده. وهنا اللي كيكون قاري العقد شنو كيقول لك؟ كيقول لك هذا ان لي فيل دو كونيكسيون كيكون فيهم دي كورون الكتريك. واحد مثلا اي ا داخله و اي 2 مثلا داخله و اي 3 خارجه. شنو معنى هذا الشيء؟ سافو دير انه في هذا لو نو كيكون دي زانتونسيتي اللي كيدخلوا لو نو ما معنى كيدخلوا لو نو؟ سافو دير هذا الفلاش هذا الراس ديال هذا الفلاش غادي لونو، الراس ديال هاد الفلاش غادي لونو، وكيكون دي زانتونسيتي خارجين من لونو، يعني الراس ديال الفلاش يعني دخل لونو وخرج، بحال واحد الغار، الغار ديال الطوموبيلات، هذاك الغار ديال الطوموبيلات كيدخلوا 10 ديال الطوموبيلات ضروري خصو يخرجوا 10 طوموبيلات، دخلوا 8 طوموبيلات حمر خصو يخرجوا 8 طوموبيلات حمر، مايمكنش يدخلوا 8 حمر ويخرجوا 4 صفر و 4 زور، نو، العدد اللي دخل يعني اللون كيساوي داك العدد اللي خرج دخلوا 8 كيخرجوا 8 دونك كيفاش نحسب هنايا لا لو كيقول لك لا صوم دي زانتونسيتي كي رونت دون لون كتساوي ايغال على صوم دي زانتونسيتي كي صور مثلا اللي كيدخلوا عندي لهم بكارو اي 2 داخله لون و اي 1 داخله لون و اي 3 خارجه من لون نديرها دائره كيقول لك لا صوم دي زانتونسيتي كي رونت دون لون لا صوم دي زانتونسيتي كي رونت اللي كيدخل هما هادو اللي بالكارو هي اي 1 بلس اي 2 هادو اللي داخلين شنو كيساوي؟ كيساوي هادو اللي خارجين وشكون اللي خارج هنايا هو اي 3 فوالا دونك هادي هي لا لوا ديال لين بيان وكنسميوها لا لوا ديال داديتيفيتي دو لانتونسيتي مثلا عندنا دون ان سيركوي اون سيري لا لوا دو يونيسيتي راه باين سا فو دير لانتونسيتي اون توت بوان دون ان سيركوي اون سيري كتساوي يعني درنا امبيرمتر الاول الثاني الثالث الرابع الخامس جميع ديال لي زامبيرمتر عيطونا لا ميم فالو هادشي اون سيري اللي يكون اون باغاليل هو اللي كتكون كنستعملو فيه لا لوا دائما Donc l'énoncé, l'intention de courant est la même en tout point dans le circuit auxiliaire. Le fiche mouchkil, il est très simple. Mais le mouchkil qui est naya, un circuit en parallèle, qui est un fait la loi des nœuds. Je ne vois la loi des nœuds. Je ne vois pas un nœud est un point de connexion au moins de trois dipôles. Il y a les qui sont un fait à c'est-à-dire les dipôles. Ça veut dire la somme des intensités qui arrive à un nœud, yani entrant, est égale à la somme des intensités sortant du nœud. Exemple, mettez la même qui est avec les intensités, et trois d'ailleurs, et maintenant, donc elle a des intensités, elle est au donc cette intensité est trois. خرجت من لونو هذا الراس ديال سام داخل لونو هذا خارج من لونو هذا خارج وهذا داخل اذا اي ا دو اي دونك باش ندير لا لوا دي نو هادو اللي داخلين كندير لهم كارو واللي خارجين كندير لهم دائره اي ا داخله لان الراس ديال لونو غير ندير ليها كارو اي 4 خارجه ندير ليها دائره اي 2 خارجه ها هو الراس دائره خرج من سام اي 5 داخله و اي 3 خارجه اذا هنا لا صوم دي زانتونسيتي اون فون شكون لي اون فون ما لي فيهم الكارو الوحيده هي اي 1 انا البنت هنا اي 1 اي 5 اه تعني فيها كارو اي 5 تا هي داخله دونك لا صوم دي زانتونسيتي اون فون سا فو دير اي 1 بلس اي 5 شنو كتساوي لا صوم دي زانتونسيتي سورتون اللي هي اي 4 زائد اي 2 زائد اي 3 اي 4 زائد اي 2 زائد اي 3 دونك هذه هي لا لوا دي نو الي تو سامبل فوالا هي اللي دارو لكم هنايا دونك اي 1 بلس اي 5 ايت ايكال اي 3 بلس اي 2 بلس اي 4 عاد هنايا كنعطي لكم واحد لانتونسيتي انكوني وحده انكوني وكنخرجوا لوطر مثلا اذا كانت اي 5 انكوني كندور عليها وكنجيب اي ان لهنايا وكتبدل لها الاشاره كتولي اي 3 زائد اي 2 زائد اي 4 ناقص اي 1
كلير دونك اللي بغيتها كندور عليها باش كنتعاقل عليها ولوطر ما خصوش يبقى معاها بغيت يبقى انسان بوحدو كنجيبو الجهه الاخرى وهنايا كيكون ساليت لو كو جو فو سويت بون شونس ونتلاقاو في نوتر فيديو اللي ناقشو فيه دي زيكزيرسيس دابليكاسيون جو فو سويت بون شونس يا لا بروشين فيديو ان شاء الله.